تەيۋەنگە قىممىتى 11 مىليارد دوللاردىن ئاشىدىغان قورال-ياراغ سېتىپ بېرىش قارارىنى تەستىقلىدى. ياپونىيەمۇ تارىخىدىكى ئەڭ چوڭ قورال-ياراغ نېمىسىنى تەستىقلاپ، ئۇنىمۇ 58 مىلياردتىغۇ دەيمەن، ياپونىيەنىڭكى. 2026-يىللىق مالىيە ئۈچۈن 58 مىليارد دوللاردىن ئاشىدىغان تارىخىي بىر رېكورت ياراتقان مۇداپىئە خامچوت لايىھەسىنى تەستىقلىغان بولدى. خىتاي، ئەلۋەتتە، بۇنىڭغا ھەممىسىگە نارازى. تەيۋەن مەسىلىسىگە قورال سېتىپ بېرىمەن دەپ ئىمزا قويۇش بىلەن نەچچە ئۈچ-تۆت كۈن ئۆتە-ئۆتمەي خىتاي 20 ئامېرىكا شىركىتىنى جازالاش نېمىسىگە ئالدى دېگەندەك. مۇشۇنداق ۋەزىيەت بۇ رايوندىمۇ يەنە ئاشۇنداق جىددىي شەكىلدە كېتىۋاتىدۇ. بۇنىڭغا بولغان كۆز قارىشىڭىزنى ئالسام. تايۋان مۇشۇ 1950-لەردىن ئېتىبارەن ئامېرىكا ئۈچۈن ھېلىقى چۆكۈپ كەتمىگەن ئۇچاق كېمىسى دەيدىغان بىر ئېڭى بار. خوش. ئۆز ۋاقتىدا ئاسىيا تىنچ ئوكيانۇس رايونىنىڭكى كوماندانى ھېلىقى دوگلاسنىڭكى بىر چۈشەندۈرۈشى ۋە تايۋاننىڭ ئامېرىكا ئۈچۈن خىتاينى قورشاش ئۈچۈن ئامېرىكا ئۈچۈن ناھايىتى مۇھىم بىر ئىستراتېگىيە ئەھمىيىتى بولغان بىر ئارال ئەمدى. خوش. چۈنكى بۇ خىتاينى مۇشۇ دېڭىزگە چىقىشنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن، ئاشۇ ھېلىقى ژاپونىيەدىن باشلاپ تايۋانغىچە بىر ئاراللار زەنجىرى دەيدىغان بىر يەنى نېمە، مۇھاسىرىگە ئېلىش ئىستراتېگىيە بارتى سوغۇق ئۇرۇش ۋاقتىدا. ھازىر خىتاينىڭكى مۇشۇ راكېتلىرى كۈچلەنگەندىن كېيىن ئۇنى قوغدىيالمايدىغان ھالغا كەلدى. شۇنىڭغا ئۇنىڭ شەرق تەرەپتە، يەنى ئىككىنچىسىنى، ئىككىنچى ئاراللار زەنجىرى دەيدىغان مۇھاسىرە نېمىسى بار، قورشاتمىسى بار. ئۇنىڭدىن كېيىن يەنە ژاپونىيەدىن مۇشۇ گۇئام ئارالى ۋە شۇنداقلا يەنە شۇ تايۋانغىچە، سىنگاپورغىچە نېمە، باغلانغان ئۈچىنچى مۇشۇ ئاراللار زەنجىرى بار. ئامېرىكا مۇشۇ زەنجىرلەر بىلەن، بولۇپمۇ پېنتاگوننىڭكى، يەنى مۇداپىئە مىنىستىرلىقى، ھازىر مۇداپىئە مىنىستىرلىقى دېمەيدىغۇ ھېلىقى. خوش. بۇلارنىڭكى پىلانى ئاشۇنداق، يەنى خىتاينى دېڭىزگە چىقارماسلىق ئەمدى. مىسالغا دەيلى، ئەگەردە تايۋاننىڭ خىتاي قولىغا چۈشەرسە، خىتاي بوغۇزى خىتاينىڭ، نېمە، تايۋان بوغۇزى خىتاينىڭكى ئىچكى دېڭىزىگە ئايلىنىدۇ. بۇ ۋاقتىدا مۇشۇ بوغازدىن ئۆتىدىغان ئاسىيا دۆلەتلەرنىڭكى كېمىلىرى، ئامېرىكىنىڭ كېمىلىرى، كانادا، مېكسىكا ئا تەرەپتىن باغلانغاندا دەيلى، نېمە، ئاسىيا تىنچ ئوكيانۇس تەرەپ بىلەن باغلىغان ۋاقتىدا مۇشۇ بوغاز توساقلىق بولىدۇ. يەنى خىتاي رۇخسەت بەرمىسە ئۆتەلمەيدىغان بىر ھالغا كېلىدىغان گەپ. ھەمدە تايۋان ئالغاندىن كېيىن تايۋاندىن دېڭىزگە 200 مىل، نەچچە كىلومېتىر ئەمدى ئېچىلىشقا توغرا كېلىدۇ. شۇنىڭ بىلەن تېخىمۇ كەڭ بىر دېڭىزگە ئىگە بولىدۇ. بۇ دېڭىزگە ئىگە بولغان چاغدا دېڭىزنىڭ ئاستىدىكى مەھسۇلاتلار، مەيلى نېفىت، تەبىئىي گاز دەيلى، مەيلى مەدەن دەيلى ۋە بېلىقچىلىق دەيلى ۋە دېڭىز، نېمە، چېگرا دەيلى، تېخىمۇ كېڭىيىدۇ. بۇ كېڭىيىش بىلەن ھازىرقى تالاش-تارتىش بولۇۋاتقان، ئىختىلاپ بولغان جەنۇبىي خىتاي دېڭىز رايونلارمۇ خىتاينىڭكى بولۇشىغا تېخىمۇ مۇقىملىق ھالغا ئەكېلەلەيدۇ. خوش. يەنى ئۇ دۆلەتلەرنى، ئۇ رايوندىكى فىلىپپىنلار، ئىندونېزىيە، مالايزىيە، فىلىپپىن، نېمە، ۋيېتنام، برۇنېي دېگەن دۆلەتلەر ھەممىسى خىتاينىڭكى كۆلەڭگىسىدە قېلىشقا مەجبۇر قالىدۇ. تارىختا بىزنىڭ كۆلەڭگىمىزدە قالغان دەپ خىتايمۇ يازىدىغۇ ھازىرمۇ. شۇنىڭ بىلەن بۇ ئامېرىكا ئاسىيا تىنچ ئوكيانۇستان قوغلانغان بولىدۇ. ۋە ئۆزىنىڭكى شېرىك دۆلەتلىرى، يەنى ئىتتىپاقداش دۆلەتلىرى بولغان مەيلى ژاپونىيە بولسۇن، مەيلى جەنۇبىي كورېيە بولسۇن، ھەتتا يېڭى زېلاندىيە ۋە نېمە، ئاۋسترالىيە بولسۇن، بۇلار بىلەن بولغان مۇناسىۋەتلەرمۇ ھېلىقى ئىتتىپاقداش دۆلەتنىڭ مۇناسىۋىتىچىلىك بولالمايدىغان ھالغا كېلىدۇ. چۈنكى بۇ دۆلەتلەرمۇ ئۆزىنىڭ ئىقتىسادىنى ئويلاش ئۈچۈن خىتاي بىلەن يېقىنلىشىشقا مەجبۇر ئەمدى. ھازىر ئاۋسترالىيەمۇ شۇ يولنى ئىزدىنىشقا تىرىشىۋاتىدۇ ئەمدى. بۇ ئامېرىكىغا ئىشەنگىلى بولمايدىكەن، ترامپقا ئىشەنگىلى بولمايدىكەن دەپ. ھازىر ياپونىيەدىمۇ ئاشۇنداق تالاش تارتىش بار. جەنۇبىي كورېيەدە تېخىمۇ ئاشۇنداق تالاش تارتىش بار. ئۇنداقتا ترامپ ئىشەنچسىز بولسا، خىتايغا ئىشىنەيلى دەيدىغان كۆز قاراشمۇ پەيدا بولىدۇ. ئەمدى بۇ ھازىرقى مەن دېگەن دۆلەتلەر ھەممىسى دېموكراتىيە دۆلەت بولغاچقا، سەن چىقىپ بىر ياخشى ئىدىيەنى دېگەن چاغدا سېنى سايلايدۇ. سېنى سايلىغاندىن كېيىن سەن خىتاي بىلەن يېقىنلىشىش سىياسىتىنى ئېلىپ بارساق بولىدىكەن دەپ سىياسىتىنى ئۆزگەرتىسەن. يەنى مۇنداق دېگەن چاغدا ئامېرىكا ئۈچۈن تايۋاننى تارتقۇزۇپ قويغان تەقدىردە ئامېرىكا ئۈچۈن تېخىمۇ كۆپ زىيان بولىدۇ. خوش. شۇنىڭغا تايۋاننى قوغداپ قېلىش ئامېرىكىنىڭ ھازىرقى پېنتاگوننىڭكى، ئاساس پېنتاگوننىڭكى سىياسىتى ئەمدى. بۇنىڭدىن باشقا، يەنى ترامپ جەھەتتىن قارايدىغان بولساق، مۇشۇ ھازىرقى جاھاننىڭكى ماۋۇ تېخنولوگىيەدە ئەڭ كۆپ ئىشلەتكەن چىپ بارغۇ. ئەمدى بۇنىڭكى 80%ىنى تايۋانلىقلار ئىشلەپ چىقىرىۋاتىدۇ. شۇنىڭغا تايۋاننى قولغا چۈشۈرسە، خىتاي ئىگە بولىدۇ، ئامېرىكا ئىگە بولالمايدىغان بولىدۇ. ھازىر ترامپ تايۋاننىڭكى شىركەتلىرىنى ئامېرىكىدا ئىشلەپچىقىرىشنى زورلاۋاتىدۇغۇ، كېيىن باشلاپ كەتتى. توغرا. شۇنىڭغا ماۋۇ چىپ جەھەتتىن دېسەك، تېخنولوگىيە جەھەتتىن دېسەكمۇ، تايۋاننى خىتايغا بەرگىلى بولمايدۇ. ئۇنىڭدىن باشقا، جەنۇبىي كورېيە ۋە ياپونىيەمۇ تايۋاننى خىتايغا بەرسە بولمايدۇ دەيدىغانلاردىن. مىسالغا، 1941، 12-ئاينىڭ 9-كۈنى ياپونىيە مۇشۇ ئامېرىكىنىڭكى ھاۋايىدىكى نېمە، بىر پورتقا ھۇجۇم قىلدىغۇ، پېرل ھاربور. ھۇجۇم قىلدى. ھازىر نۇرغۇن بىلمەيدىغان ئادەملەر دەيدۇ، بىكاردىن بىكار ھۇجۇم قىلىپ ئامېرىكىنى ھېلىقى ئىككىنچى دۇنيا ئۇرۇشىغا سۆرەپ ئەكىردى ۋە ياپونىيەمۇ بېشىغا بالا تاپتى دەپ. ئەسلىدە شۇ ۋاقتىدا ئەنگلىيە ۋە ئامېرىكا ئاسىيا تىنچ ئوكيانۇس رايونىدىكى مۇشۇ ئېنېرگىيە توشۇيدىغان كېمىلەرنى، پاراخوتلارنى چەكلەش قارارى ئالغان. بۇ چەكلىگەندىن كېيىن، ژاپونىيە دېگەن دۆلەتتە ھەممىمىز بىلىمىز، خام ماددا بەك يوق بىر دۆلەت، بەك قىس دۆلەت. ئامېرىكا ۋە ئەنگلىيەنىڭ قىلغان بۇ سىياسىتىگە قارشى ژاپونىيە ئامېرىكىغا بىر دەرس بېرىشنى تاللىغان گەپ. ئامېرىكىنى بىر قورقۇتۇپ قويايلى، ئاز سىياسەتتىن ۋاز كەچسۇن دەپ. دېمەكچى بولغىنىم، ئاسىيا تىنچ ئوكيانۇسدا ئەگەردە ژاپونىيەنىڭكى سىرتىدا كېلىدىغان پۈتۈن خام ماددىلارنى توسايدىغان ھەر قانداق بىر ھەرىكەتكە قارشى ژاپونىيە ئۇنىڭغىمۇ قارشى چىقىدۇ. ئەمما خىتايغا قارشى تېخى بىر يۈكسەك سەۋىيەدە خىتايغا قارشى بىر مەيدان ئوقۇش يوق تېخى. ئورتا سەۋىيەدە، تۆۋەن سەۋىيەدە قىلىۋاتىدۇ، ئەمما يۈكسەك سەۋىيەدە تېخى قىلمىدى. مەنچە جەنۇبىي كورېيەمۇ يوشۇرۇن بىر شەكىلدە، ژاپونىيەمۇ شۇنداق ئامېرىكىنى قايىل قىلىشقا تىرىشىدۇ ئەمدى. مۇشۇ تايۋاننى خىتايغا تۇتقۇزۇپ قويمايلى دەپ. يەنى باياقى مەن دېگەن ئىستراتېگىيە مەنپەئەتتىن تۈپەيلى. شۇنىڭغا تايۋان مەسىلىسى بىر مەزگىل داۋام قىلىدۇ دەپ ئويلايمەن. يەنى بۇ تالاش تارتىشلارچۇ داۋام قىلىدۇ. خىتاي تەھدىتىنى داۋام قىلىدۇ. ئۇنىڭدىن كېيىن سىز دېگەندەك تايۋانلىقلارمۇ ئۇنىڭدىن كېيىن قورال ئېلىشنى تېخىمۇ تىرىشىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئۆزىنىڭكى ئىلغار قوراللارنىمۇ ئىشلەپ چىقىرىشقا تىرىشىۋاتىدۇ ھازىر. تايۋاننىڭكى ئىچىدە بەزى گەپ سۆزلەر بار، يەنى مۇشۇ يادرو قورال ئىشلەپ چىقارساق دەپ. بۇنى 68دە ژاپون، نېمە، تايۋان ئوغرىلىقچە ئىشلىگەنتى، ئامېرىكا بېسىم بىلەن توختىتىپ قويدى. ھازىرمۇ ئامېرىكا بۇنىڭغا رۇخسەت بەرمەيدۇ ئەمدى. ژاپونىيەگىمۇ رۇخسەت بەرمەيدۇ، جەنۇبىي كورېيەگىمۇ. ئەمما بۇ دۆلەتلەردە يادرو قورال ئىشلەپ چىقارساق دەيدىغان ئاۋازلار يۈكسىلىۋاتىدۇ. ئەتىگۈن بۇلاردىمۇ، مىسالغا، ئامېرىكا ۋە نېمە ئىش قىلساڭ قىلە دەيدىغان بولسا، يەنى خىتاينى ئويلاپ باق، خىتاينىڭ ئەتراپى ساپلا يادرو قورالى بولىدۇ. مىسالغا، شىمالدىن رۇسىيە، جەنۇب تەرەپتە ۋە يا شىمال تەرەپتە قازاقىستاندىن مۇشۇ، نېمە، ھىندىستان، پاكىستان بار. ئۇنىڭدىن كېيىن تېخىمۇ جەنۇبقا ماڭساڭ، تايۋاندا بار. ئۇنىڭدىن كېيىن شەرق تەرەپكە بارساڭ، جەنۇبىي كورېيە ۋە ژاپوندا بار. خىتاي ئەمدى مۇشۇ يادرو قورالنىڭكى تەھدىتىنىڭكى مەركەزىدە قېلىپ قالغان بىر ئەھۋال بار ئەمدى. خوش. ئەگەردە بولۇپ قالسا. شۇنىڭغا خىتايمۇ مۇشۇنداق بىر ئەھۋال بولماسلىقى ئۈچۈن بەلكى ئامېرىكا بىلەنمۇ كېلىشىشى مۇمكىن. يەنى بۇ دۆلەتلەر يادرو قورال ئىشلىمىسۇن دەپچۇ. ئەگەردە بۇنى قىلالىسا، ئامېرىكا، بولۇپمۇ ترامپ ئاشۇنداق نېمىلەرگە ئامراق، يەنى چوڭ دۆلەتلەر يالۋۇرۇپ كەلسە بەك ياخشى كۆرىدۇ ئەمدى. دەرھال مېنى ئاغىنەم دەپ باشلايدۇ ئەمدى. شۇنىڭغا بۇ تايۋاننىڭكى پرېزىدېنتىنىمۇ خىتايلار ئاشۇ تۇتقان يەردە ئېلىپ كېتىدۇ دەيدۇ. ئېلىپ كەتسىمۇ بىر مانا يوق، يەنى خىتاي ئۈچۈن. يەنى تايۋاننى ئالمىغۇچە ئۇ لەي چىڭدېنى نېمە ئىش قىلىدۇ؟ باقامسەن؟ مادۇرونىڭ يەنى فىلمىنى كۆرۈپ، خىتاي ئاشۇ نېمىنى ئېلىش، تايۋاننى ئېلىش. ئەبەقى دېگەن ئەھمىيەتلەر بار، بۇ ئەھمىيەتلىكلەردىن بىر بەيلى. ئەمدى ۋېنېزۇېلانى ھەممىسىنى ئالسا ئامېرىكا نېمە ئىش قىلدى ئەمدى؟ ئۇنىڭ يېرىگە بەلكى بىر ۋالىي تەيىن قىلسا ۋېنېزۇېلاگە، تېخىمۇ ئامېرىكا ئۈچۈن ئوڭاي بولىدۇ. ئۇ يەرنى بېسىۋېلىپ، ئۇ يەرنى باشقۇرىمەن دەپ، ئۇ خەقلەر جېدەل چىقىرىپ، ئۇنىڭ دەردى بىلەن ئۇنداق قىلغۇچە. ئەمما خىتاينىڭكى مەقسەت توپراقنى تامامەن ئېلىش. چۈنكى ئۇنىڭ تېخىمۇ كۆپ ئەھمىيىتى بار. ئاۋۇ ۋېنېزۇېلانى ئامېرىكا قېتىۋالسا چوڭ نېمە يوق. ئەمما كانادانى قېتىۋالسا ئۇ باشقا. مېكسىكانى قېتىۋالسا تېخىمۇ پايدىلىق، ئەمما قالغانلىرى ئۇنچىلىكمۇ ئەمەس. يەنى چۈنكى قورقۇتۇپ قويسىلا، ۋالىي ئەۋەتسىلا، بىر نېمە قىلسىلا، مەقسىتىگە ئېرىشەلەيدۇ تەبىئىي.